بنی آدمی حقانی درگت ءَ تربت ءَ ایچ آر سی پی ءِ نیمگ ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ بنی آدمی حقانی میان استمانی روچ ءِ درگت ءَ ایچ آر سی پی ٹاسک فورس مکران ءِ بند ءُ بوج ءَ ماں تربت ءِ ہندی ہوٹل ءَ مراگشے جم دارگ بوت۔ زانشکار گنی پرواز، بشیر احمد ءُ اے دگراں گوشت۔ ہندوانی مستریں مسئلہ تربت ءِ جند ءَ ہم روزگار ءِ مسئلہ انت۔ پرچہ کہ ہندوآں ادا روزگار رسگا نہ انت، تچنت ءُ روان کراچی ءُ دگہ علاقاں کہ بلکہ ما روزگار رسی۔ بلے آہاں ہندو کرسچناں چہ عوام ءَ ہچ ڈولیں شکایت نہیں۔ ءُ اے پیمیں سجہیں حقوقانی پامالی ءِ موجودگی ءَ مئے سرکار ءُ سرکاری ادارہ مکمل خاموش انت۔ انسان مایوس نہ بی، انسان خاموش نہ بی، انسان تو جدوجہد توکا ایں۔ مختلف ادارہ جوڑ بنت ایں، مختلف تنظیم جوڑ بنت ایں، وتی چارٹراں لکھاں، بیان کننت، ملک وتی آئین ءَ بنا لکھاں، بلے انگت ءَ مظلوم ءَ را مظلوم ءِ حق نہ رسیت، ظالم ہچبر پد نہ کنزی۔ According to Bentham, rights are creature of law. Laws are the source to protect human rights. Without laws, the existence of rights is impossible. Actually, man was naturally selfish. This selfishness caused war and violation of human rights. Such practice resulted the originate of state. انصاف ءِ نام ءِ سرا تنظیم بناں، آرگنائزیشن وجود ءَ کاہاں، پارٹی شر باں ءُ انسان ہما جاگہ اوشتاتہ کہ اولی روچ ءَ زندگ بوتہ۔ دنیا مزنیں طاقتانی درمیان ءَ تقسیم بی، وتی مفاداتانی واسطہ انسان توکا یک پرزہ ءِ بس۔ دیوان ءِ منگ نامہ ءِ تہا گوادر ءِ پرنسپل زاہد بلوچ ءِ کوش ایر جنگ بوت۔ عکس کش عبید رحیم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔